اسپورٹ برادری کے نمائندے ابرار مغل صاحب کی میں گزارش کرساں کہ 2 منٹ وچ ابرار مغل صاحب۔ بھرپور تالیاں جی ٹرانسپورٹ برادری واسطے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سب تو پہلے میں اسلام گڑھ، انجمن تاجراں اسلام گڑھ نا شکریہ ادا کرنا کہ انہاں اتھے اسلام گڑھ نے اس کال کی بھرپور حمایت کیتی ہے۔ اس تو بعد کیونکہ میں ڈویژن کی ریپرزینٹ کرنا، ٹرانسپورٹ یونین کی، تے ڈویژن پوری اساں ایک میٹنگ سی، الحمدللہ بھرپور حمایت انہاں کیتی اس معاملے چ، اور کوئی گڈی بھی سڑک پر نظر نہیں آئی۔ اساں نا اعلان اے سی کہ اگر مہینہ پورا بند رہے تو اساں مہینہ پورا بند رکھساں۔ باقی کیونکہ میں اسلام گڑھ تعلق ہے میرا، میں اس میٹنگ وچ شبیر صاحب کی دو ترے گلاں آخیاں سن کہ تساں ساڑی رہنمائی کرو تے اساں اس پر چلنے سے تیار ہاں۔ اس پر لالا تصدق بھی کچھ گلاں کیتیاں نے کہ بہت سارے مسئلے نے، ہر مسئلہ جڑا نا، او مظفر آباد تو شوکت نواز میر اچھی حل نہیں کرن لگا، اسی آپ کرنے پیسن۔ اس نے وچ شاہ صاحب، تساں بھی بیٹھے ہو اتھا، سفیان راٹھوی صاحب، تساں بھی آؤ، ایک میٹنگ کال کرو آپس وچ، جڑے اساں چیتا چیتا بندے ہاں، اس نے بہوں بہنے ہاں، ڈیسائیڈ کرنے ہاں، کیونکہ اسلام گڑھ وچ تین چار واری اگ لگی چکی ہے، فائر بریگیڈ دی اشد ضرورت ہے اتھا، ٹھیک ہے۔ میں 2019 وچ ایک درخواست دتی سی، نیشنل ڈیزاسٹر ڈیفنس ڈپارٹمنٹ جیہڑا اساں آیا ہوا ہے، حادثاتی طور پر جڑے واقعات ہیں، انہاں اساں بنایا گیا، اتھے تک پہنچنے تو بعد ٹھپن گئی ہے۔ کیاں ٹھپن گئی ہے؟ کہ لیڈر کوئی اجازت دیسی تاں بنسی، نہ لیڈراں اجازت کوئی دینی، اسی آپوں ہی زور لانا پیسی۔ اس تو بعد شبیر صاحب بڑا اچھا کم کیتا چکسواری نے اندر۔ شاہ صاحب، تساں مخاطب ہاں میں، کیونکہ شبیر صاحب اتھا چکسواری نے اندر اپنی نمائندگی کیتی ہے۔ انہاں ایک اپلیکیشن دتی سی محکمہ برقیات دی، تے محکمہ برقیات ٹرالی ٹرانسفارمر مائلا چار کے پنج ٹرانسفارمر اس طرح ٹرالی اتھا چکسواری اندر۔ بے شک، ٹھیک ہے۔ بے شک۔ تے اسلام گڑھ اندر ایک بھی نہیں ہے، ٹھیک ہے، کیونکہ اساں سب ڈویژن ہے، اس نے اندر ترے اج کل لائن سپرنٹنڈنٹ کم کری رہے نا۔ ہر میرا خیال ہے جڑے سپرنٹنڈنٹ ایریے نے اندر دو دو ٹرالی ٹرانسفارمر ہونے چاہیے نا، کیونکہ ہن ایک 8 ارب روپیہ جڑا نا، او اس نیشنل عوامی ایکشن کمیٹی نے احتجاج کی وجہ تو جڑا منظور ہویا ہے، اس نے 10 ارب، اس نے واسطے سکیماں بنی رہی ہیں نا، تو میرا خیال ہے اساں کی اس نے پر بھی جو تھا جانا کم کرنا چاہیے ہے، ٹھیک ہے۔ اس تو بعد کیونکہ جلے ہڑتال شروع سی تے کیونکہ میں کسے وجہ تو، ایمرجنسی وجہ تو ہسپتال ساں، آپریشن سی چاچے نا، تو میں وہ گل سنی سی کہ اتھے پانی جڑا نا، پانی نی قلت رہی ہے، ٹھیک ہے، موٹراں سڑی جانیاں نا، ٹھیک ہے۔ تے ماڑا خیال ہے موٹراں سڑی جانیاں اگر تے ادارے بنائی تے جان کہ نہ پر فوری طور پر عمل درآمد کرائی کے نا عوام کی سہولت فراہم کرن، نہ کہ انہاں کے عذاب نہ دے جوان۔ تے اس نے بڑی ماڑا خیال ہے شاہ صاحب، اساں بہی کے کوئی ڈسکس کرنے ہاں۔ محکمہ مال نے اندر اساں پر مسلط کیتے گئے جڑے لوگ ترے ترے چار چار معطل ہوئی چکے نا۔ اے کیونکہ اساں نے تحصیل نا معاملہ ہے، اس لیے میں چکسواری نے کی آخساں کہ تساں بھی اچھو، اور جڑے چار چار پنج پنج معطل ہوئی گئے، اساں مسلط کیتے گئے نا، کرپشن وجہ تو معطل ہوئے، کسی اور وجہ تو نہیں ہوئے، انہاں کی اساں اپنوں لایا جائے، یہ مہربانی کیتی جائے اساں پر، ٹھیک ہے۔ باقی گلاں بھی بہت ساریاں دیساں، اساں انشاءاللہ ڈسکس کرساں۔ میں ایک بار پھر لالا تصدق علی رفیقی صاحب، کیونکہ انجمن تاجراں اسلام گڑھ کی ریپرزینٹ کر رہے ہیں، تے یونس فائزہ صاحب، انہاں نا شکریہ ادا کرساں۔ اور میرے نال ایک آواز جواب دے، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ والسلام۔